السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، قائد الغر المحجلين، إمام الأنبياء وسيد المرسلين، ورحمة الله للعالمين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، وخلفاء الراشدين المهديين، وعلى جميع الصحابة والتابعين ومن تبعهم بإحسان. أعوذ بالله من الشيطان الرجيم. وإذ أخذنا ميثاقكم ورفعنا فوقكم الطور خذوا ما آتيناكم بقوة واذكروا ما فيه. وإذ أخذنا ميثاقكم ورفعنا فوقكم الطور خذوا ما آتيناكم بقوة واسمعوا. قالوا سمعنا وعصينا وأشربوا في قلوبهم العجل قل بئس ما يأمركم به إيمانكم إن كنتم مؤمنين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مزار بیمیں بلوچ قوم زند ءِ گوازینگ شپانی روچ بوگ ءُ روچانی شپ بوگ ءِ نام نہ انت۔ زند بوگ ءُ زند ءِ گوازینگ ءِ مانا ہما مقصدانی شوہاز، آیانی پٹ ءُ لوٹ ءُ تلاش انت کہ انسان ءِ زند ءِ مقصد ہما مقاصد ءُ منزلانی پٹگ ءُ شوہاز کنگ انت۔ اسلام ءَ مسلمانی ءَ اے دنیا ءِ زندگی ءَ را آخرت ءِ زندگی ءِ بنمال قرار داتگ۔ پمشا میریں بلوچ وتی دنیا ءِ زندگی ءَ وتی آخرت ءِ زندگی ءِ بنمال بکن، گوں اللہ ءَ راضی کنگ ءَ۔ اے مبارکیں آیت بنی اسرائیل ءِ ہما سلیں عادتاں یک یک ءَ پرریچان ءُ انسانیت ءِ دیما ایر کنگ ءِ زمزیل ءِ یک کڑی یے۔ اے قوم ءَ اللہ ءِ رحمت ہم ہر پیما دیستگ ءَ، اللہ ءِ غضب ہم ہر پیما دیستگ ءَ۔ نیکینانا اے قوم ءِ تہا ہم اللہ ءَ وژنام کرتا ءُ آیانی چوڑی برز کرتا ءُ ہما کساں کہ گوں اللہ ءَ پہ جنگ ءَ پاد اتکگ انت، اللہ ءَ ذلیل کرتگ۔ وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَكُمْ۔ اللہ فرمان کن کہ ما چہ شمئے پت ءُ پیرکاں، او بنی قریظہ، او بنو نضیر، او بنو قینقاع، او خیبر یہود، او کش ءُ گور یہود، تمام سہی بہ بئے۔ چہ شمئے پت ءُ پیرکاں، ہمایانی راہ ءَ کہ شما روک ات، چہ ہمشاں ما قول ءُ وعدہ گپت ءُ ما آ قول ءُ وعدہ ءِ عمل کنگ ءِ بابت ءَ اشاناں حکم دات کہ، چونکہ گوستگیں یک درسے ءِ تہا اے بابت ءَ ہم ہمے بحث بوتت ءُ عرض ہم بوتت۔ واسمعوا، خذوا ما آتیناکم بقوة واسمعوا۔ گوش بدارے اللہ ءِ خبراں، اللہ ءِ کلاماں، چہ اللہ ءِ رسول ءِ زبانی ءَ، چہ وحی ءِ طرف ءَ ہرچی کہ کیت۔ رفعنا فوقکم الطور۔ اشانی گوم ءُ گیگ ہنچت کہ اے قبول کنگ ءِ واسطہ تیار نہ۔ گڑا کوہ طور چہ وتی جاہ ءَ گوجگ ءُ چست کنگ بوت ءُ ہمے پیم اشانا پیش دارگ بوت کہ اگر نہ منیت، اے کوہ چپی کنے شمئے سرا۔ گڑا ہمے حالتا سجدہ ءِ تہا کپتنت کہ یک کشے سجدہ و گوں دومی چما چارگا انت، باریں کوہ طور کپگا انت یا نہ۔ اشانی ہمے حالت زار ءِ سرا اللہ رحم کو۔ بلے اشان چی کو؟ قالوا سمعنا۔ او تو گوشتش کہ ہاں، ما اشکت۔ بلے اطعنا اش نہ گوشت، ما اشکت، ما فرمانبر بوتیں، اے ہبر اش نہ گو۔ سمعنا وعصینا۔ اشکنگا و ما اشکت، ما نہ منت، چی کنیں ما؟ اللہ فرمان کہ ہمے قوم انت کہ اشربوا فی قلوبهم العجل، ہمے گوسک و گولو ءِ بندگی و عبادت اشانی دل ءِ رگ و ریشگانی تہا ہنچو پترتگ کہ آپا وقتی کہ ڈگار ءَ یلہ کنے، چون زمین آرا چونشیت و وتی تہا بارت و گار کن، گوسک ءِ محبت و عبادت ءَ اشانا ہمے اندازہ وتی تصرف ءَ زرتت۔ پرچہ؟ بے کفر ہیں۔ کفر تواضعی نہ، آسانی خبری نہ۔ وقتی کہ اللہ ءِ منگ و آئی حکمانی منگ ءِ بدل ءَ کافر بوتنت و گوسک و گولوے کہ پہ وتی دستان جوڑش کرتنت، ہمیشرا وتی معبودش کرت، ہمے سزا آیان ہمے رست کہ ہمے گوسکوک ءِ محبت آیانی دل ءِ تہا نشت، اللہ ءِ محبت ءِ بدل ءَ۔ چی نتیجہ؟ اللہ ءِ گورا نیات۔ مگر ای کہ پہ زہم ءِ زورا، زہم ءِ زورا کہ آتا، کسی کہ وترا پہ کوشش دا اللہ ءِ راضی کنگ ءِ نیتا، آیان بخشش بو۔ کسی کہ وتی عزیزانا ای بابت پرواہ نداشت و آیانی گردنش جتا، اللہ چہ آیان راضی بو۔ بلے ہمایاں کہ نا بابا، ما ہمے گوسکوکا وتی عبادت کنیں، ہمے ہبر زرت و نشتا، اشربوا فی قلوبهم العجل بوت و ہمے اشانی ایمان بوت و ہمے اشانی یقین بوت و ہمے اشانی جہنم برگ سبب جوڑ۔ و اشربوا فی قلوبهم العجل۔ نو آیاں پدا ہمے گپ گوشت کہ ای مئے نہ منگ مئے ایمان ءِ بدل ایں۔ قل بئس ما یأمرکم به ایمان۔ اگر شمئے ایمان اشیں کہ شمارا اللہ ءِ رسول ءِ سر ایمان آرگا نیلی، شمارا ہما پت و پیرکانی رسم و راہ ءِ سرا برگ ءِ سکین ءَ دنت کہ جعل اللہ منهم القردة والخنازیر، کہ آیان اللہ شادو و سور و خنزیر جوڑ کرتت۔ ہمایتن کہ اللہ رب العزت ءَ قسمہ قسمیں عذاب آیانی سرا دیم داتت۔ شما ہمایانی اگر راہ منوکے، بئس ما یأمرکم به ایمان، گڑا شما اے ایمان شمارا گندگیں کار فرمائے گا۔ اگر دگہ کار چی گندتر بہ بی کہ محمد رسول اللہ، اللہ ءِ آخری رسول، رحمت للعالمین، ہمیشہ واسطہ پہ دوست و دشمن اللہ ءِ رحمت، شما ہمشی خلاف ہے۔ ہما ثبوت و گواہی کہ تورات ءِ تہا و انجیل ءِ تہا و زبور ءِ تہا و شمئے رسول و پیغمبرانی ذریعہ ءَ شمارا معلوم انت، ہما خبراں کہ قرآن آیانی راستی ءِ شاہدی ءَ دنت شمئے بابت ءَ، ہما خبراں شما زورت و قرآن ءِ خلاف ءَ استعمال کنیت۔ بئس ما یأمرکم به ایمان ان کنتم مؤمنین۔ اگر شمارا ایمان ہا، گڑا اے سلیں باور کہ شما اشکنیت۔ گڑا اے تمام حقائقاں کہ شمئے دیما اتکگا، ہمے چیزاں تو گوستگیں قومانا تباہ کرتا۔ ہما چیزانا کہ قومانی تباہی سبباں تو اللہ اے امت را پیش دارگا ایں۔ اگر امت یک یک فرد اے راہ و رہبنداں یلہ مدنت و ہمے راہ روک ببی، آیانی انجام و عاقبت چی بوتہ؟ اشانی ہم ہمے بی۔ انچو کہ ما شما یک درسے تہ پیسر وانت، ان الذين آمنوا والذين هادوا والنصارى والصابئين، ہر کسی پہ نام وتا گوشی مسلمان۔ کسی پہ نام وتا یہودی، کسی پہ نام وتا عیسائی، قبول نہیں اللہ۔ من آمن بالله واليوم الآخر وعمل صالح۔ شرائط اشاں، اللہ سر ایمان، نیکیں کرد، آخرت سر باور، فلهم أجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون۔ مطلب اشی کہ ایمان پہ اللہ و اللہ رسول، اے چہ ہما نیکیں عملانے کہ اے دنیا زندہ تی شریں بنمالے کا پہ تی آخرت آبادی واسطہ۔ اے قوم مچار۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم سرا قرآن نازل بوگا و رند قرآن زوروک و عمل کنوکاں بچار۔ ابو بکر و عمر و عثمان و علی، او مہاجر و انصار، اوس و خزرج ہما دردانگاں کہ وتی قرنانی قرنی جنگ و دعواش یلہ داتا تو دمانا شیر و شکر بوتا۔ وکنتم علی شفا حفرة من النار فانقذکم منها۔ ہمایا بچارے۔ ابو ہریرہ بچارے۔ عبداللہ بن مسعود بچارے۔ بادشاہ چارت عمر بچارے۔ ابو بکر صدیق بچارے۔ عثمان و علی بچارے۔ زہم جن چارگ لوٹیت، خالد ابن ولید، عمرو ابن العاص، سعد ابن ابی وقاص، اے دردانگاں بچار۔ غریب چارت، شریف و ہنچیں مردم کہ چاگرد تہا آیانا مردم پہ ہمے چمی چاریت کہ ایشانا خیر مان نی، حالانکہ چہ خیرا پریں ابو ہریرہ رضی اللہ عنہ۔ اللہ ہنچیں جذبہ ای دا کہ آخر الامر وتی کہ وقت ایمانی آؤ، تمام چیزی یلہ داتا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیوان یک دمانی واسطہ پاد نیا۔ ایشان بچارے، ہمیشہ راہ نجات راہ۔ آ راہی کہ ہما قومانی راہیں کہ تباہ بوتگاں پہ ہما عملاں و ہما عمل و عادت آیانی ایدگہ نسلانی تہا منتقل بوتگاں تو آہتگاں، ایشانی راہ مچارے۔ اے ہم ہنچو تباہ باں کہ پیشگینانی و ایشانی رندے کپوکانی انجام و عاقبت ہم ہمے بی۔ گوں ہمے دانک و ہمے عرضاں مئے شمئے مرچی دیوان آسر بوت۔ اللہ رب العزت چہ من و چہ شما، چہ مئے شمئے مات و پت، چہ مئے شمئے استاد و اولاد، چہ مئے شمئے کس و عزیز و دوستاں راضی ببات۔ مئے و شمئے دنیا و آخرت رب العالمین آباد بکنات۔ صلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔